میلاد، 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 ما. هیچ. از ای سر میرزا حسین ره امو آوردی. بخیر. میمانی ره زدیم ده منظور حسین. منظور حسین ره ده چیز شیشته نه او. موتر لینی گفتی باید جای نشد. ره گفتی گرنگ نشنه. موتر خیلی پخ شد، از اینی مخرم یالم. گرنگ باش ده نظری. بلگای درختا هم زرد شده دیگه، ترمای سال شد. نه، نه، موتر نگرفته؟ نه، بلگای شش شفت کدم، سیل نکد. آره. خیال شد نشد. تو ای کی مفهمه او چرتک. آخه میلاد، تو همینجی خوشی، همینجی بیش اکتا خو؟ سنگ پرتاو کو. خو؟ بیننده های عزیز، مو هم تازه از بازار غجور رسیدیم و درگاه خانه هم قلف هسته. آبه محمد زکی رفته که از خانه کاکایم کلی درگه ره بیره و خشپشار هم ده اینجا اشته، وسایل ره که خریده. ای هم فضای سرسبزی مادرقل یا کمرک زمین. آخن خیلی دیق شده دوستا، بعد از چند روز باز آمدم. و هی تو نلغگار آورده؟ بسیار عالی. بوی چایه. یک قای کلوش گم کده نه؟ آها. گم شد قای کلوش تو؟ خیره. خیر، خیر. یعنی بعد از مدت ها یعنی می سگ آشنام پیدا شده بالاخره. دوستا، شما ای سگ رم حتما مینخشید. زمانای گو آین می خانه از مو میماد، تا استو گم بود، اینال که یخ شده پسه پیدا شده. ای تا استو ده کوم ولا نه، اونجا شکار نه. تا استو نان پیدا می‌تونه نه؟ باز زمستو نان پیدا کدنش سخته. ما ای دور. آره. بیننده های عزیز سلام، وقت بخیر. خدا کنه جور و صحتمند باشید، اوقات شما خوش باشه، ایام به کام شما باشه. بیننده های عزیز، یال مریم بخیر ده خانه و وسایل های را که بلده بیری نو گرفته دیگه نه؟ آره، بخیر. وارم انشالله شمو سیل نید و نشو میده که از جمله انگشتر و دیگه لاټه هندی، از او لاټه هندی دفعه اول که بلیش پرتم شنه. یک دن لاټه دیگه بیسه گرفته که بلیش پرتن دیگه خیلی. کیک، شیرنگاگ. کیک، شیرنگاگ، چکله ده. قابای قدی ده. شوروای. نه، وایش خونی شوخی کدم، مقصد وایش شاید خانه خیش باشه که بوری اونجا مخری نه؟ آره، بخیر. دیگه میتر گپاست دوستو. چقدر خوشحالی دکتر؟ والله خیلی خوشحالیم ما. قدر؟ ما که از مزار ماییم میگیم گو جل دنبوک باشه داغیل کی. راست میگی. کمک آدم خوش تشنه، یک شاوشنی، یک به به. سلام، سلام. به به. دوستای گرانقدر، باش که ما امی کاکای خو مندشنی نکدم. امیر تو بیگر، ما از کابل هم آمدم، کاکای خو. مندن شی جمان تو جوره؟ کاکای عزیزم. سلام. خسته نباشید. خوبی؟ خوش، بخیر. بخیر، سلامت. تشکر. سفرها بخیر گذشت؟ زنده باش، سلامت باشید. دوستای گرانقدر، آقا داماد بچه کاکایم هسته. انشالله را بلده بچه کاکای خو یک آدم نو می‌گیریم و شیرنی مونیم امشو. دیگه تبریک باش کاکای جان، پیشا پیش. زنده باش. ما کل وسایل را آوردیم. تشکر، خیر. سلامت باش، تشکر. خدا انشالله قدمش نیک کنه دوستا و شما هم در آرزوهای دل برسید، بچه کاکایم که در آرزوی رسید. تشکر. ما هم دوان گفتم بخیر در آرزوی خود برسی. زنده باش. انشالله را. تشکر. خو هر منتظر خبرهای خوش از تو هم هسته که تو پیدا کن اینجا. هر چیز زودتر خوبه، خوبه. قدر خوشحالی دیگه تو. احساس خوب دارم. احساس غرور. شما اردو بکه مندن چین کجا گفت؟ جور باش لالا جان. دیگه جای آقای سلحشور خودی ما آقای سلحشور را گفتم که باید زنگم زدم برش، شاید باید یا نه میشم. زنگ زدی؟ چیز گفت؟ ما گفتیم که بیا دیگه، موتر بره وسیله است بیا. پس چی؟ مایا؟ خبر ندارم دیگه. پس آره دیگه. گفتم اگر چی گفتم که آقای سلحشور را خبر کن، خبر کرد نکرد. اون یک دفعه برم در راه عموی خو آقای بهیج. بیخ موتر یک دفعه مندش می‌کنم، شما این دیگه خانه تشریف ببرین، باز مرسی. باشه، سه. بخیر باش کاکا. خب، بردن گمو خانه، درگاه وا شد؟ کلیش آورده؟ سودا آورده دیگه. خب، بسیار عالی. والا خیلی قدر شده، نه؟ آره دیگه، یک چی قدر دیگه. آره. خب، سودای خانه هم است دیگه، از قبیل صابو و شامپو و نمکو. کاکای عزیزم را درود. واقعا خیلی مقبول شده، بسیار تیب و امی بسیار تایت و رایت شده. تیب شیفت بیخی 4 5 دیگه. راستی؟ تشکر. 20 نمره مکمل دارم. لطف داره، زنده باش، خانه آباد دیگه. واقعا کاکای جان، تو اینجا گود نر تای چیم کو که موم بالاخره یک روز شونه. قسمت باشه دیگه. خب آدم باید قسمت قانع باشه، راضی باشه. راست میگی، قسمت داره. هر کار قسمت میده دیگه بالاخره. بله. خب اگر دست خود آدم، اما خب این کارا از طرف خدا جور میشه دیگه. قسمت کار خو نه، قسمت نقشه مهم داره، راست میگی. آقای بهیج چی گفتن، یاد را از این؟ آره، آقای بهیج هم. قبلا هم الله تعالی تبریکی گفتیم، بازم تبریک میگیم. انشالله را که به پای هم پیر شینید. یگان تا میگه جوان بمونید، ما میگیم پیر شینید. بزن که جوان خو نمومنه، امکان نداره بی. آره، پیر خو میشه دیگه، او روال طبیعی حیات. انشالله را که همیتر بسیار گراف زندگی شما همیتر خطی باشه، یعنی تمویج بالا و پایین نداشته باشه. انشالله را. سلامت باشی، تشکر یک جهان، سپاس از شما دیگه. خب، بری کاکای، اینال مو وسایل را آورده، سی کو چی رقم دنظر. باش آقای بهیج. سی است نیه بالاخره. خود میگه بلده بعد از آن زردا جمع میشه، نه؟ وار نخود چای میده. باش، او باید بیدیه. او عارف میگه برید شما برید. بیشتر هم مال بریم، بریم که وقت میشه. خیر، او رو بسن تا او خیر. آتیم خود چی کجای درک نداره. گرچه او تازه، او هم تازه قد موتور آمد. خوب گفته دیگه. نه، کی آتیم؟ آره، نه، پشت بور کو. کرکر نداره پشت. یعنی چادر چی موگه به کیره؟ این شال که بیگاه اول انداخته میشه. بله سر بریه؟ آره، آره. امو که دختر مایه د غول خانه میشه، نه، بلش پرتن. آره دیگه. خب. ایش از ایشی. خب. مگرم د غول خانه نمیشه، کم. دیگه این یک خوب تپان آورده. تکان قلب؟ تپان. تپان؟ نام ازی تپانه، آره. خیلی قشنگ. خب، تپان. تپان، آره، نام اینجا تپان. سی کاکای عزیز، اینی تپانه، خب. خوب شه، خیلی عالی. تشکر بکی، زحمت کشیده واقعا. انتخاب تو خیلی عالی، بسیار سلیقه مقبول و خوب شده. امو خیلی کاکای واقعا شوق کده. زنده باشه. اگه هوای از ما دارین، ما هم یک جهان از شما تشکری نمیم. زنده باش. خوب و خوشحال نسبت بر ما دارین بسیار. سلامت باشی. یعنی یک خوب بورد چرمی آورده دوستا. چرمیه؟ نه، تا جنسی خیلی خوب شه. خب. آره، ترکیه مو. کلوش توبی. کلوش بیری، آره. نه، ایشم کلوش بیریه. شماره 40 گفت، نه؟ ما گفتیم که بلده فرزانه جان کنده شده گرفته. آفرین. فرزانه جان، نه، از طرف از ما آتم همزکی بلده نادر حسین گرفته داد. از ما مندد بلده فرزانه جان، ایش از فرزانه جان. بر چیز خیلی چادره؟ چادر جاجیرد هم موگه، گاج هم موگه، نه؟ خب، هم جرد و جیرد موگه، هم گاج. دستکوگه؟ آره. دستکوک. آه، دستکوک. خب، بیر ما سی کنم که آیا قابل قبول است یا نه؟ اوش دیگه باشم فرزانه خیر خوش نمود مو بدنی. نه خدای، یعنی که توشم بیر ما گفت سیل کنه. نه خدای خوب شه. دیگه اینه نه، اینیشی هم. امیش هم مو گرفته که بخیر ایش ما بله سر بری پرتاینم بگو اول. تو یا ته محمد زکی؟ نه، ته محمد زکی دیگه خیلی میدی، مو خوب شد. سم از این خوبتر میدی. نه، خوب چقدر؟ صحیح. آره. تو جای قودغو حساب میشی دیگه، نه؟ آره، ما جای بیته حساب میشم. بیته باید ما رو در چیز قبول کنه. نمایندگی خو. آره، نمایندگی. برج بیر یک دفعه برج خود آقا داماد سیل کنه. کاکای عزیز. واقعا خیلی سلیقه خوب گرفت، بسیار قشنگ گرفت دیگه، تشکر. خواهش می‌کنم، خدا کنه از دل بری هم باشه. مدلش هم خوب شد دیگه، رنگش هم خوب، بسیار. آره، رنگش خوب. بسیار یک کلوش قشنگ، نه؟ آره. کفشی. اون نمونه خرید داد، امی راش قد بنندام بودیم. از خمو سر که مفتی کلوش پیری نیه، مو و مو را خوب شی کلوش پیری گفته گرفته، برج پیری. آره، مو گفتم می خوب شی باشه دیگه. او نمونه که یاره یک کم آجای ساخت بود، نه؟ آره، ناته محمد زکی نشون میده، در بینندان نشون بده، بینندان امو خوب بوده یا ایش قد شمم گیشمم کمک چیز کردید، نه؟ اینجا یعنی نمونه‌ش یعنی را یک داد. خب. یعنی کلوشه؟ آره. بازی بیشتر کلوش قودغولی معلوم میشه تا کلوش بیری. راست میگی. آره. دیگه آره، بوی برج بیری یعنی خوب معلوم میشه، بخاطر که ای قافش هم بلنده، نه؟ بوربی بلند میگه، نه؟ آره. دیگه ای ازیشی، دیگه اینی انگشتری داری، اینیش هم شال داری، ایشی بزن قدی یک کاتن کیک، و دیگه‌ش هم تحفه محمد زکی ما آماده کنم. ایش از طرف از مو میشه. آره، بسراغ نمیشه که مو امروز خجور نمو رفتی، مو فرزانه جان هر رقم مشد بسراغ مکردی. راست. خیر ویش بخیر، دفعه بعدی، آره. مرغ مکردی. آره، اول دل مرغ هم رواجه، نه؟ راست. چی رقم مرغ، امو رقم مینه روغو پختنید؟ آره، یک مرغ هم رواجه. مرغ از هوا می‌گیرین یا خرو؟ خرو میری پس نیور پختنی. آره دیگه، هم گفت لالای سنش. آره دیگه. اینیش هم شال کبرا جانه، بلده کبرا گرفته. او نمونه‌ش رایی کرد دیگه، مو چند دفعه پیدا نتنستی. هر چی گشت این دفعه پیدا شد. خوش. بشت میره بینندام سر یک دفعه. یک دفعه واس بود کی. آره، خیر کی فرزانه جانم نرفته. فامیل شده دیگه. آره. آره. فرزانه جانم نرفته، یال نویال ویه نبوده. وای دفاع وزشته. من فرزانه جان تو سر کن. او نام خدا شنوی. آره. آره، درازه، اینیش هم موزکت شی، استی هم دهیه. وای خب، سرمو استی ندارن؟ نه، این استی دهیه، لالای جان. آره، این. چیز مدلای برشته. نه، خوب جان. واقعا آبی محمد زکی. آبی محمد زکی انتخابش خیلی عالیه واقعا. نه، بلا بل دنیا برشته کاکای. پشت سر نکرده. مردم که قوی انتخابش عالیه، خیلی. اینجی بیسار نفس کدام نه، فرزانه جان، یایشم که اوش نبینه. نه، بخدا. یایشم بلده. یه دو دانه های از کیه؟ یار بلده بولای جا گشته، بولای بلده نویان جان کالا آورده. خب. آره، بلده اگر از بولای را وقتر میمون کنی. بولای را بیدی. بولای خوسه. از مزار هم آمده از رای دور. آره. خب، رحیمه بولای آمده؟ نه. گلشا بولای؟ خب. آره دیگه، یه چای نیشی، اینال فرزانه جان رنگای زیاد چیز کم مو خوش بچی. اینیش کم تریگ، اوش کم جلو، نه؟ آره، یعنی یار دو یک تانه، ای یک تانه. آره، یار دو نمنده، کافتش یک تان می‌گرفتی. انزیش نمنده. تان یعنی چی؟ یعنی یک تو. خب. هم یک بسته شی بسته. آره، آره. ای دسماله. علیکم سلام، بکی بیا. بکی بیا پیش. سلامت باش. نه، اونجا برو. اونجا بیش که کمک سایلم بیچینه. آره. دیگه این کم فرزانه جان شال چی کم رنگ شی چی شی. بلده کبرا جان گرفته بود بکی. آره، دراز پوشتم، مد شی، نوم ده یا بسم. یک رقم است بکی مدرا روز در روز تغییر نه. ایر میگه اینتر باید بپوش از پشت خو سرک را جارو کد بره. با قدمش می‌کنه. آمین. آنه پلاستیک هم دیدی؟ آنه سفید داره. آره، ایشم کیره ده لالا، ایشی امین داغی یک نفر مرد افتاده. ولده از ما آورده. آره، ایشی مردم. رخت کره به؟ آره، رخت کره به. جرد و جیرد. نه، ایش نیه لالا، ایش نیه. جرد و جیرد دیگه، کره دیگه. آره. این بوده شلواره. خب دیگه خلاص؟ دیگه خلاص کرده، ایشی کالای از مایه. ویش کرد. آره، ایش ویش کرده بینیم. خب، بسیار بسیار عالی. نه، خلاص دیگه، امشب خیلی. خب، بلده آته داوود سکلو دیم. انا نشون دیده بکایم. خب. بوچم پیدا نشده. خوب بوده بکای نظر بی. خوب شه، خوب شه. امو بود خو هیچ توریم سم نمود. آره، اون بود بلده بیرینه. برای چی؟ نه، اینمو بود بکای نظر خوب شه دیگه، نه؟ چند گرفتیم؟ علیکم سلام. خورکه سلام. بیا، آره، مست پیش هستم. بیا، آبل سنا پیش. بیا اینجا بیش، بیا. سودای تو. مو توغ منی آنو نون دیگه. بیا سیل کن آقای زبات خیره. وار چیر خم جور نه. خب، بسیار خوب. باش. بله، دوستای گرانقدر، باش که کاکای من ده سلحشور زنگ می‌زنه که اوم خود خو برسنه انشالله را دیگه. آره. هم خدا خوب خشم قدر اینجا است. هم ده قچ گم شده بیخی. جالب، اینجا یک لباس مردانه ده قچ معلوم نیست. راست میگی. کجی زنانه. از مو مجلا بدل نمیشه، نه، کل یک رقم رخته. راست میگی. البته یخنش بدل میشه، امروز دکان نوش کردی دیگه. خب؟ اما بازار نرفته. راست میگی. خب، یخنش دیگه این رختا این سنه 35 ماه که دیگه منم نه، مثلا سیلاب قدر بود. سال 52.